تمام سهڻيون جوڙيون. انتظاميا ۾ سلام پيش ٿو ڪيان ادا علي نواز لاکي صاحب کي ادا سڪندر لاکو اڄ وڏيرو پاڻ موجود آهي چاچو محمد ملوڪ وڏو محمد ملوڪ لاکو صاحب ۽ قادر لاکي صاحب تمام وڏي مهمان نوازي 50 سو کان مٿي ائٽم رات هر مهمان بس اڍائي سو مهمان جي ماني اي صرف ان درويش جي ڊيوٽي آ سخت مقابلو. پهلوان گل حسين پٺاڻ ۽ راهب شيدي بل 13,000. ابا مل اها هڪڙي آ، چاهي غلام حسين پٺاڻ ماري چاهي شيدي ماري وري نماز جي تياري ڪجان. ڇا 10 دنيا 70 آخرت هن دنيا ۾ جيترو خدا کي ياد ڪندا اوڏو اوهان کي هن دنيا ۾ صلو ملندو. هاڻي رمضان اچڻ وارو آ. ڀلارو سٺي نيت ڌاريو نماز روزن جو سوچو. ڀلو مقابلو شيدي ۽ پٺاڻ. لالا غلام حسين پٺاڻ مزو ٿيندو سڀاڻي ۽ پرينء اڃا تي ٻه ملا کڙا آهن اڃا ٻه ملا کڙا هاڻي لالا پستا بادام اکرو ڏونگي اهي ته ابا ٻيا مل ويرو ڀرڻ وارا ويرو وئي ڀريو ابا موبائلون وارا ويرو بابا هلو اتي ويا انهن کي ابا مل تي ماڻهو ڊوڙي ويا رائي به مل تي مل تي مل تي ابا لالو ماري ويو ابا لالو ماري ويو لالو ماري ويو. رسولي لاکو اسان جو يار آ. ها لالا ماري ويو لالا ماري لالا اسپيڊ ۾ جهپي ويو. خطاب، ويهه. سائين ذوالفقار شاهه گوگا شاهه وچ تي بيهي ۽ رزاق ٻئي بيهندا. ها ٻه سينيئر آهن. ذوالفقار شاهه سڀ ذوالفقار شاهه ڪونه ٿيندا. هوشيار. هوشيار. واهه خاصخيلي واڙي خاصخيلي واهه پيٽو لڳي باهه پيٽو لڳي باهه پيٽو لڳي باهه واهه خاصخيلي سدا بهار. ماشاءالله واڙي خاصخيلي تنهنجا جاٺا وارا اندريان ٻاهريان اکريون ٻوريون ٻچيون پلڻ پاسا پٺا اڌڪ من ڪابلاٽي اٺ بلاٽي گهوماڻ ڦيراڻ واهه واڙي خاصخيلي واڙي خاصخيلي واهه واڙي خاصخيلي خاصخيلي اڄ ڇڏي وڃ ڀلو اٿئي اڄ ڇڏي وڃ ڀلو اٿئي خاصخيلي. هو پٺاڻ ڀلو پهلوان آ پٺاڻ دنيا ليول جو پهلوان آ واهه ري واهه واهه پهلوان واهه. هل کڻو بابا لالو اچي فدا حسين پٺاڻ اچي پهلوان فدا حسين پٺاڻ. هلو هلو هٿ پئي آ پهلوان عنايت خاصخيلي خاصخيلي شيدي هوشيار ٿي عنايت ڇڏائي هو ڪر هو ڪر مري ويو هوشيار ٿي ها عنايت خاصخيلي واه خاصخيلي ڪتو واه عنايت واه خاصخيلي انعام ڏيو خاصخيلي کي دل کولي سڀئي دوست انعام ڏيو خاصخيلي کي. هاڻي اچي ڀلو پهلوان پپو جمالي اچي ضلعي ٽنڊي. ثواب مل ۾ اوهان کي خبر ڪونهي جو ان ۾ غيرت هوندي تياري ڪندو نه هوندي ته وڃي دنيا جو ٻيو ڪم ڪندو هروڀرو سڀ مل ٿوري ٿيڻ سولو آهي. اسان سنڌ پوليس جا ٿورائتا آهيون ڀاء محبوب خاصخيلي پوتاڻي دوستن سڀن کي سنڌ پوليس کي ڀليڪار ٿا چئون ملاکڙي اچڻ تي. مھرباني سنڌ پوليس جو ڀاء محبوب جو ھٿ پئي آ بلوچ بلوچ اسان جو مھمان مھمان صدام ملاح منھنجو شاگرد بچو آ. هڙي هڙي آهي بلوچ هڙي بلوچ اهي تي سلاسي ته مال کاڌل تاڙي لڳي بلوچ جي پٽن کي سلام هڙي بلوچ هڙي بلوچ وري تنهنجو فائر ڪرڻ. بس. هوشيار ٿي صدام ملاح ته ٺڪا ڪرا. ٺڪا ڪرائڻ تاڙي ملاح تاڙي ته ملاح جو نالو. ملاح پنهنجي ڳوٺ جو الائي اها نوجوان آوي قسم ڏيائين مل جا شوقين آهيو ته ملاح جو قدر ڪيو. پنهنجي پاڙي جو پهلوان آهي. بلوچ مڙئي مل ناهي. اچي رحمان. اهڙي آهي اهڙي ملون ڪري ان کي. جيڪو چتو جي سدا ملا جي ٻوڙي ويو ته خانو شوري تي منهنجو 1000 رپيا بل آهي. نه ڪپت ڪري تون ڌڪ نه ڏي. هي پنهنجو ضلعو پنهنجي عزت سڌو سنئون ٿي جيئن مل مولا جيئن مڙس ماڻهو ٿي مل اوڙي تي هاڻي سڌو جانچو هڻي ٺڪا ڪرائين تون وري به سو مون کان وٺ. سدا ملاح ناجائزي نه ڪر مهمان ناجائزي ڪندين ته ڀلي غلام نبي جي ويهاري ڇڏينداسين. نه آء هڪڙو گپ تي مل اهو ويهارينداسين پوء ملاکڙو ڪيئن ٿيندو ۽ هڪڙو ته مون جهڙو هجي ها. هوشيار ٿي ٻچا. نه ٿورو رڳو ڌڪ غلط هڻي ويو بس ٻيو آئون سڄو پاسي آهيان سدا هوشيار ٿي. ڀلو مقابلو. هٿ پئي آ بلوچ بلوچ ابا هل هوڏانهن چاچا وي هلي وي هوڏانهن ڇورا توکي چيڪ پيا ڪن ها تون هلي وي سڀاڻي متان اچين ملاکڙي ۾ بلوچ ابا ڇڏي نه هيرالاڻي پري پيارو ڀاء ڊاڪٽر منظور بروهي محرم بروهي. مل گڏوي مل گڏوي. دوستو اسان پنهنجو فيصلو پاڻ ڪنداسين، ڪنهن جو به اچي نه وڃي، ملن جو آئون پاڻ وڏو آهيان، مل منجهان ابا مل جانٺو لڳو، کڻي مل اوڻيهه 20 هئي پر صدام تو ناجائزي ڪئي آهي. دوستو!